الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، وجنة للمؤمنين، والنار للمنافقين بے شمار۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صلوات۔ تھوڑا مائیک دا آواز کھولو۔ سيد الثقلين شمس المشرقين والمغربين، جد الحسن والحسين، أبي القاسم محمد. صلوات۔ الله واہ واہ اچی کیتی وے، صلوات جھکی پڑھی وے، صلوات ایویں پڑھو جیویں گھرانہ لے کے صلوات ہے۔ الأزهار وبسيفين هاتين برمحين ضربة ولي يوم الخندق أفضل من عبادة الثقلين. اچی صلوات۔ ووالد سبطين الحسن والحسين، نعرۂ حیدری۔ الصلاة والسلام على السيدة الجليلة المخدومة المرحومة عن ميراث أبيها سيدة النساء العالمين۔ سائیں دی عظمت تے اکھاں بند کر کے صلوات۔ چمے ہتھ نورانی بھیݨ دے عابد۔ بھلا تھیوے جیندی ہائے بلند تھی ڳئی۔ ایویں حق بݨدا ہے تہاݙی عزاداری دا۔ جیڑھا عزادار اڄ ݙکھاں دے ݙیہاڑے گھروں ٹرے ای مکاݨ دی نیت نال ہے۔ اپݨے وقت اچ پڑھݨے صرف مصائب ہن، ݙکھ پڑھݨن۔ تے میݙا دل چاہندے میں اوں مخدوماں دے ݙکھ سݨاواں جیندے شام غریباں در لہہ ڳئے۔ بھلا تھیوے جیندے ویݨ بلند تھی ڳئے۔ پہلے عزادار توں گھن کے آخری ماتمی تک ساراں کوں ماتم دی دعوت پیا ݙینداں۔ چمے ہتھ نورانی بھیݨ دے۔ پڑھدا پیاں، چمے ہتھ نورانی بھیݨ دے عابدہ، ٻیٹھا بند ورثاں دے کھولے، منہ رکھ ہمشیر دے منہ تے سید، ٻیٹھا آہدے ہولے۔ بھلا تھیوے بھئی، الگ دفعہ آکھ، الگ دفعہ آکھ۔ منہ رکھ ہمشیر دے منہ تے سید، ٻیٹھا آہدے ہولے۔ ہولے ہولے سمجھیندے ہو، آہستہ آہستہ، دھیمے دھیمے، نرمی نال۔ اڳلی سطر میں سمجھا کے پڑھساں تاکہ ہر ماتمی دا ہتھ سینے تے آ ونڄے۔ او ماتمی عزادارو، ہولے ہولے ڳالھ کرݨ دی ترائے وجوہات ہوندین۔ پہلی وجہ آہستہ ڳالھ کرݨ دی، آہستہ ڳالھ او کریندے جیڑھا چھوٹا ہووے۔ نہیں، سجاد وݙا تے امام بھرا ہے۔ ݙوجھی وجہ آہستہ ڳالھ کرݨ دی، آہستہ ڳالھ او کریندے جیندے سڄے تے کھٻے کوئی غیر ٻیٹھا ہووے۔ میکوں عباس دے علم دی قسم ہے، غیر کوئے نہ، ماواں بھیݨاں تے پھپھیاں ٻیٹھین۔ او ماتمی عزادارو، تریجھی وجہ آہستہ ڳالھ کرݨ دی، آہستہ ڳالھ او کریندے جیڑھا ندامت دا شکار ہووے، جیڑھا شرمسار ہووے۔ ایہا شرمساری جئیں سجاد کوں قبر تک رت روائے۔ سید آہدے نہ پیو کوں شام دے او زخم ݙکھاویں، رکھیں ویر غریب دے اولے۔ اوئیں چولے نال پیا دفن کرینا۔ جیندا سینہ ݙکھدا ہے، بے شک ماتم لڳ کرے۔ حوصلہ بابا، حوصلہ بابا۔ سید آہدے نہ پیو کوں شام دے او زخم ݙکھاویں، رکھیں ویر غریب دے اولے۔ اوئیں چولے نال پیا دفن کرینا، نہیں کفن غریب دے۔ حوصلے نال بابا، حوصلے، حوصلے، حوصلے نال۔ مجلس جیکوں آہدے نا، میݙے حصے دی ہو ڳئی۔ آوݨ دا مقصد ہی پورا ہو ڳیا، ہر عزادار دی اکھ دا وضو ہو ڳیا۔ بی بی دے ݙکھ پڑھݨن تے ہک ماتم والا ویݨ پڑھݨے۔ میں ہک لمحے دا انتظار ہی نہیں کراوݨا۔ پہلا لفظ ہی مصائب دا۔ اس علاقے آلیو، ٻہوں پیاری ہئی حسین کوں معصومہ۔ بھلا تھیوے جیندی ہائے نکل ڳئی۔ جیڑھے حالے تے چپ ٻیٹھے ہو، سوچیندے ٻیٹھے ہو، اتنی پیاری ہئی جے تک دھی کوں سینے تے نہ سماون ہا، دھی کوں نیندر نہیں آندی۔ بابے دے سینے تے سمݨ دی ہلوک ہئی۔ بابے دے سینے تے نیندر آندی ہئی میݙی سئیݨ کوں۔ جݙیں میݙا امام سفر ونڄے ہا، ونڄݨ توں بعد میݙی سئیݨ سارا سارا ݙینہہ رووے ہا، ساری ساری رات رووے ہا۔ رووݨ دی وجہ نال پھپھیاں اللہ دی عبادت نہیں کر سڳدی۔ آخری عزادار تک سارے ماتمیاں کوں ماتم دی دعوت پیا ݙینداں۔ ہک ݙینہہ میݙے امام گھر واپس آئے، اصغر دی ماں آ کے مٹی تے ٻہہ ڳئی ہے۔ ایویں ݙوہیں ہتھ قدماں تے لا کے آہدی، اکبر دا بابا، اے دھی ہے تیݙے سینے تے سمݨ دی ہے لوک۔ تساں کوئے نوے ہوندے، نہ ہووݨ دی وجہ نال سارا سارا ݙینہہ، ساری ساری رات روندی ہے۔ بی بی آہدی ہے، یا کوئی علاج کر، یا دعا منگ، تیݙی ایہا دھی مر ونڄے۔ سید آہدے، اصغر دی ماں، علاج کرینداں، مرݨ دی دعا نہ منگدا، میݙی موقع دی گواہ ہے۔ امیر بندے جیڑھی جملے تے ہے تک ہی نہیں تھئی۔ بھلا تھی، میں لکھ دفعہ آکھاں، لکھ دفعہ آکھاں، علاج کرینداں، مرݨ دی دعا نہ منگدا، میری اے دھی میری موقع دی گواہ ہے۔ او ماتمی عزادارو، اصغر دی ماں کوں کجھ نہیں آکھا، ایویں دھی کوں چایا نے، ہاں نال لایا نے۔ جیڑھے چھوٹیاں دھیاں آلے ٻیٹھے ہوئے، لفظ تے ہائے ضرور کریسن۔ تے دھی دو ݙیکھ کے فرمیندن، میݙی دھی، تیݙی ماں ہے طرفین توں شہزادی۔ اوندا بابا ہک ریاست دا بادشاہ ہے۔ اوندا سوہرا علی پوری کائنات دا بادشاہ ہے۔ تے دھی دا سر چم کے فرمیندن، تیکوں کہیں نہ ݙسا ہووے، میں آپ ݙسینداں، توں ہک غریب پیو دی دھی۔ بھلا تھیوے یار، جیڑھے عزاداراں دی ہائے بلند تھی۔ تیکوں کہیں نہ ݙسا ہووے، اڄ میں آپ ݙسینداں، توں ہک غریب پیو دی دھی ہیں۔ سید آہدے، میݙی دھی، اگر میں نہ ہوساں، وت تیݙے اکبر بھرا کوں ٹکا ویس۔ اکبر بھرا دے سینے تے ستی کر۔ اکھاں وس پئین تے رو کے فرمیندن، میݙی دھی، ہو سنڳدا ہے کݙاں اکبر تے میں کٹھے لڳے ونڄوں۔ ہائے۔ وت جتھاں جھا لبھی، چپ کر کے سم پوویں، ماواں بھیݨاں تے پھپھیاں کوں تنگ نہ کریں۔ سارے عزاداراں دی سوہݨی مکاݨ ہو ڳئی۔ سارے عزادار معرفت آلے عزادار مجلس وچ موجود ہن۔ ہو سنڳدا ہے کݙاں اکبر تے میں کٹھے لڳے ونڄوں۔ وت میݙی دھی جتھاں جھا لبھی، چپ کر کے سم پوویں۔ اے کیوں فرمایا نے کݙاں اکبر تے میں کٹھے لڳے ونڄوں؟ اور اے ویلا کݙاں آیا؟ شام غریباں، ہر کوئی مارا ڳیا، خیمہ کوں بھا لڳ ڳئی۔ حسین دی دھی پیو دی لاش ݙے ݙیکھ کے آہدی، بابا، ہݨ نہ توں لبھدیں نہ اکبر لبھدے۔ بابا، میکوں ݙسا، ہݨ میں کتھ سمݨے؟ رو رو کے آہدی، بابا، نہ میں سڄے سم سنڳدی آں، نہ میں کھٻے سم سنڳدی آں۔ بی بی آہدی، بابا، تیݙا قاتل اگر منگ گھنے ہا تاں میں آپ لہا کے ݙیواں ہا۔ غلط۔ سوہݨی مکاݨ ݙتی ہے سارے عزاداراں، جنہاں کوں میݙا پہلا لفظ یاد ہے، میں آکھیا ٻہوں پیاری ہئی حسین کوں معصومہ۔ میکوں ممبر دی قسم، ممبر آلے دی قسم، علم دی قسم، علماں والے دی قسم، توں ہائے کر نہ کر، تیݙی اپݨی مرضی، جتنی حسین کوں پیاری ہئی، اتنا مارے شمر کمینے۔ امیر بندہ جیندی اوکھے جملے تے چھڑی ہائے وی نہیں۔ اللہ مان، بھلا تھیوے یار، جنہاں دے ویݨ بلند تھی ڳئے۔ بھلا تھیوے۔ جتنی پیو کوں پیاری ہئی، اتنا مارے شمر کمینے۔ سارے لعنت کرو اس کمینے۔ کربلا توں شام تک مارا نے حسین دی دھی کوں۔ کوئی ایسی منزل، کوئی ایسا موقع نہیں جتھاں حسین دی دھی کوں نہ مارا ہوونے۔ اتنے عزاداراں چ روز سوہݨا ٻیٹھے ہو، ویݨ سوہݨے کیتے وے، ایں جملے تے ٹھڈا ساہ ہی کہیں عزادار دے سینے چوں نکلے، ثواب میرے بابے دی قبر تک پہنچے۔ بابے مرحوم ہوݨاں پڑھدے ہن، کربلا توں گھن کے شام تک جئیں عباس کول بدلہ گھنݨا ہا، اوئیں معصومہ کوں مارے۔ تے جیندی ݙاہویں آلے ݙیہاڑے حسین تے حسرت رہ ڳئی ہئی، اوئیں 4 سالاں دی معصومہ۔ حوصلہ بابا، حوصلہ بابا، حوصلہ بابا، حوصلے نال۔ میں لکھ دفعہ آکھاں بابا، جئیں عباس کول بدلہ گھنݨا ہا، اوں وی معصومہ کوں مارے۔ تے جیندی ݙاہویں آلے ݙیہاڑے حسین تے حسرت رہ ڳئی ہئی، اوئیں 4 سالاں دی معصومہ۔ تساں سوہݨی قدر کیتی ہے۔ میں ہک جملہ اپݨے ہک ٻئے بزرگ دا پڑھداں۔ مولا کروٹ کروٹ جنت نصیب کرے آغا نسیم عباس کوں۔ او پڑھدے رہندے ہن، کربلا توں شام تک مارا نے، لیکن ہک ڳالھ دا ارمان ہے۔ اے ارمان ساراں کوں سمجھ آ ڳیا تاں اڳاں پڑھݨ دی ضرورت ہی نہیں۔ او پڑھدے رہندے ہن، ارمان ہی ہکی ڳالھ دا ہے، مارݨ آلے دے ہتھ وݙے ہن۔ او ماتمیو، جتھاں مریندا رہے، او جھا ٻہوں چھوٹی ہے۔ اللہ مان۔ حوصلہ بابا، حوصلہ بابا۔ چلو، تساں سوہݨی قدر کیتی ہے۔ میں لفظ تبدیل کر کے آہداں، جیڑھے عزادار رہ ڳئے، انہاں دی ہائے بلند تھی ویسی۔ او ماتمی عزادارو، ارمان ایں ڳالھ دا ہے، مارݨ آلے دے ہتھ آزاد ہن، جیکوں مریندا رہے، اوندے ہتھ ٻدھے ہوئے ہن۔ اللہ مان۔ بھلا تھیوے یار، جنہاں دی ہائے بلند تھی۔ شالا محشر اچ اوکھ نہ بݨے، جیڑھے حسین دی دھی دے ݙکھاں تے پئے روندے ہو۔ مولا تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ حسین دی دھی دی شہادت سال اچ ترے یا چار دفعہ پڑھی ویندی ہے۔ تابوت برآمد تھیندن۔ 29 محرم کوں پڑھی ویندی ہے، 5 صفر کوں پڑھی ویندی ہے، 13 صفر کوں پڑھی ویندی ہے، 6 ربیع الاول کوں پڑھی ویندی ہے۔ بابے ہوݨی پڑھدے ہن، وکھری وکھری، علیحدہ علیحدہ ڈیٹاں تے کیوں پڑھدن؟ جنازے برآمد کیوں تھیندن؟ بابے مرحوم ہوݨاں پڑھدے ہن، شام دے بازار اچ حسین دی دھی کوں جئیں 29 محرم کوں مریندا ݙٹھے، اوں 29 لکھی ہے۔ جئیں 5 صفر کوں مریندا ݙٹھے، اوں 5 لکھی ہے۔ جئیں 13 کوں ݙٹھے، اوں 13 لکھی ہے۔ بابے ہوݨاں پڑھدے ہن، مریندے ہی اتنا ہن، ݙیکھݨ آلے سمجھ ویندے ہن جو ہݨ مر ڳئی ہو۔ اللہ مان۔ بھلا تھیوے یار، جیڑھے ہائے کر کے روندے پئے۔ لکھ دفعہ، لکھ دفعہ۔ کربلا توں شام تک مارا نے۔ اور چلو، ہک جملہ، کیونکہ کل عید دا ݙیہاڑ ہے، ہک جملہ میں شہزادیاں دی غربت دا پڑھنا چاہنداں۔ عزاداراں دی ہائے ہوسی، میݙا حصہ رل ویسی۔ ہک عالم دین پڑھا، کربلا توں شام تک جتنے تماچے شمر کمینے حسین دی دھی کوں مارن، اتنے تماچے ہکی رات اچ حارث کمینے جوڑی کوں مارن۔ بھلا تھی، بھلا تھی، میں لکھ دفعہ، لکھ دفعہ، لکھ دفعہ، لکھ دفعہ۔ جتنا ظلم کربلا توں گھن کے شام تک حسین دی دھی تے تھیندا رہے، اتنا ظلم حارث کمینے ہکی رات اچ انہاں شہزاداں تے کیتے۔ اور ݙوہائیں مظلوم برابر دے مظلوم ہن۔ تساں گواہی ݙیسو، جݙاں حسین دی دھی کوں مریندے رہن تاں حسین دی دھی دے وی ہتھ ٻدھے ہوئے ہن۔ اور جݙاں انہاں شہزاداں تے وی ظلم تھئے، ݙوہاں بھراواں دے ہتھ ٻدھے ہوئے ہن۔ بھلا تے ایویں حق بݨدا ہے تہاݙی عزاداری دا، جیویں تساں میݙا حصہ رل ڳیا، آخری ذاکر تہاکوں شہادت سݨیسی۔ او ماتمی عزادارو، کربلا توں شام تک ماراں نے۔ ہک جملہ، جیڑھی ماواں آئیاں ٻیٹھیاں، انہاں دے حصے دا۔ بابے ہوݨی پڑھدے ہن، جائیداد اچ انہاں دا ہک حصہ ہے، لیکن مکاݨ اچ ادھ دا حصہ۔ جیڑھیاں مکاݨ ݙیوݨ آئیاں ٻیٹھیاں، انہاں دے حصے دا ہک جملہ پڑھݨا چاہنداں، انہاں دے مکاݨ اچ شامل ہو ونڄے۔ کربلا توں گھن کے شام تک دوران سفر اگر کوئی ٻیا ٻچہ رہ ونڄے ہا، جھݨ ونڄے ہا، تاں ماواں کوں پچھاں مڑ کے ݙیکھݨ ہی نہیں ݙیندے۔ جنہاں دی توجہ مجلس آلے پاسے میں اشارہ کرݨے، او ماتمی عزادارو، ہر ماتمی دی عبادت پوری ہوویسی۔ بابے ہوݨی پڑھدے ہن، کربلا توں شام تک جتھاں وی حسین دی دھی رہ ونڄے ہا، شمر آپ اٹھا کے گھن آندا ہا۔ تے دھی حسین دی رو رو کے پئی آہدی ہے، میں دوڑ تے اونٹوں سے کئی بار گری ہوں، مارا ہے مجھے شمر نے ہر بار اٹھا کر۔ امیر بندہ جیندی چھڑی ہے تک ہی نہیں نکلی۔ اللہ مان۔ مارا ہے مجھے شمر نے ہر بار اٹھا کر۔ بس آخری ترے جملے، ہکو ویݨ تے ہک ماتم والا ویݨ۔ جیڑھے مجلس وچ کربلا تے شام دے زوار ٻیٹھے ہو، ہک دفعہ ہتھ چاؤ۔ ماشاءاللہ مجلس وچ زوار موجود ہن۔ جیڑھے نیوے ڳئے، سیداں، اڄ دے ݙیہاڑ دا واسطہ ݙے کے دعا منگنا۔ اسے سال شالا او نگری ونڄ کے ݙیکھ، جتھاں اڄ تئیں رسیاں پا کے ستی ہوئی ہے۔ اے ہائے تہاݙی آمین ہئی، اے ویݨ تہاݙے آمین ہن۔ مولا تہاکوں اسے سال 14 دا زوار بݨاوے۔ شالا اوں نگری چ اوندی زیارت ونڄ کر، جیڑھی مرݨ توں بعد ہی قید پئی نبھیندی ہے۔ بھلا تھی پئی۔ چلو، ایں جملے توں پہلے میکوں ہک جملہ ٻیا آغا نسیم عباس دا یاد آ ڳئے، میں پڑھی ونڄاں۔ چاچے تے بھتریجے دا بڑا پیار ہا آپس وچ۔ آغا نسیم عباس پڑھدے ہن جو چاچے تے بھتریجی آخری دفعہ ہک ٻئے کوں کݙاں ݙٹھے۔ اسے لفظ تے میں ہک ماتم دا ویݨ پڑھݨے، تاں میں عزاداراں کوں سمجھا گھدا تاں میں ماتم دے ویݨ پڑھساں، سارے ماتم کر چھوڑیسن۔ او پڑھدے رہندے ہن، ماشکی دریا دی مݨ تے کھڑ کے آخری دفعہ معصومہ دو ݙٹھے۔ معصومہ آخری دفعہ بابے دے ہتھاں تے چاچے دو ݙٹھے۔ او پڑھدے رہندے ہن، وت ہک ٻئے کوں ننے ݙٹھا۔ کیوں ننے ݙٹھا؟ او پڑھدے رہندے ہن، ماشکی دریا تے سم پئے، اے شام لڳی ڳئی، او دریا توں اٹھا کوئے نہیں، اے شام وچوں ولی کوئے۔ اللہ مان، اللہ مان۔ بھلا تھیوے یار، جیندی ہائے بلند تھی ڳئی۔ حوصلہ بابا، حوصلہ بابا۔ او دریا توں ولا کوئے نہیں، اٹھا کوئے نہیں، اے شام وچوں ولی کوئے۔ تو جیڑھے زوار ٻیٹھے ہو کربلا تے شام دے، میں انہاں کول گواہی منگنا۔ بندہ کسے زیارت تے، کسے مقام مقدسہ تے ونڄ کے سلام کرے تو پتہ لڳدے جو زیارت تے قسمت حسین دی زخمی کناں آلی دھی دی قبر تے گھن ونڄی۔ او ماتمی عزادارو، اتھاں ونڄ کے پتہ ایویں لڳدے جو کہیں قیدی نال ملاقات ہے۔ زوار گواہی ݙیسن، زوار ویندن تے قبر دا تالا کھلدا ہے۔ اڄاں زوار سلام کر کے ٻاہر آندے پئے ہوندن جو تالا لڳ ویندا ہے تے قبر اچوں ہک آواز آندی ہے، وطن تے ونڄ کے ݙسیں میں کلھی آں۔ بی بی آہدی ہے، میں بابے دے سینے تے سمݨ دی ہیلو کھائیں۔ جیندا سینہ ݙکھدا ہے، او بندہ بے شک ماتم نہ کرے۔ جیندے ہتھ اللہ بݨائے ماتم واسطے ہن، سینے تے ہتھ رکھ کے آکھ، ہائے حسین دی دھی۔ حوصلہ، حوصلہ، حوصلہ بابا۔ وطن تے ونڄ کے ݙسیں، دھی حسین دی پئی آہدی ہے، میں کلھی ہاں، میں اپݨے بابے دے سینے تے سمݨ دی ہیلو۔ بس ختم، آخری جملہ۔ تے اس توں بعد ہکو ماتم والا ویݨ ممبر حوالے۔ زوار جیڑھے ٻیٹھے ہو، گواہی ݙیوائے، حسین دی دھی دی قبر دے کھٻے پاسے ہک سطر لکھی ہوئی ہے۔ ماتم والی سطر ہے، جتنے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، ہتھ سینے تے رکھ چھوڑائے۔ اتھاں لکھا ہے، میں وہ پرندہ ہوں جو ابھی تک آزاد نہیں ہوا۔ او ماتمی عزادارو، قبر دے کھٻے پاسے لکھا ہے، میں او پکھی ہاں جیندی قید مرݨ دے بعد ہی نہیں۔ بھلا بس ختم۔ رووݨ دا حق ادا کیتی ٻیٹھے ہو، ہݨ ماتم دا حق بچدا ہے۔ میں ہک ماتم والا ویݨ پڑھداں، جتنے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، ہتھ سینے تے رکھ چھوڑائے۔ جی، میں او ویݨ پیا پڑھداں، سارے ماتمی ہتھ سینے تے رکھ چھوڑائے۔ زندان اچ حسین دی دھی کوں بابے دا سر ملئے۔ سید آہدے، میݙی دھی آ، میں تیکوں گھنݨ آیاں۔ جیڑھا میݙی سئیݨ بابے کوں جواب ݙتے، تیݙے شہر چا نہ آ سنڳدی، میں معافی منڳدی ہاں بابا، چا دھی کوں کر دعا چھوڑے۔ ایں شہر اچ تیݙی ٻچڑی کوں چا ویڑھا ہے قضا۔ بھلا تھیوے بھئی، ایویں حق بݨدا ہے تہاݙی عزاداری دا، میں ماتم کرے۔ سید آہدے، میݙی دھی سمدی جو میݙے سینے تے ہاویں، میکوں ݙس ہݨ کیوں نہ ڄلدی؟ آہدی ہے، بابا، اتنے تئیں سمدی ہم جتنے تئیں سینہ میݙا ہا۔ سید آہدے، ہݨ کیوں نہ ڄلدی؟ میں سُݨیا اپݨے سینے تے تئیں اصغر کوں سما چھوڑ۔ میں دھی جو ہاں ایں واسطے تئیں نہیں چھوڑی میݙی جھا۔ بس سارے ماتم کرو، آخری ادا۔ سینے تے تئیں اصغر کوں سما چھوڑ۔ میں دھی جو ہاں ایں واسطے تئیں نہیں چھوڑی میݙی جھا۔ اچھا چلو، جے روکا وے تاں وت ویݨ دا اضافہ کرینداں۔ روندا ہر بندہ ٻیٹھے، رووݨ والے واسطے ماتم اوکھ نہیں۔ جتنے علماں والے والے دے مرید ٻیٹھے ہو، ہک دفعہ ہتھ چاؤ۔ ایں ویݨ تے سارے ماتمی ہتھ سر تے رکھ چھڑائے۔ سید آہدے، میݙی دھی، چلو میݙے سینے تے اصغر اے، تیݙا چاچے نال ہی پیار آ۔ چاچا جو کلھا ستا پیا ای، چاچے کول سم پوویں۔ آہدی اے، بابا، جے سچ پچھدا ایں تاں میں چاچے دی وجہ توں کربلا نہ آندی۔ سید آہدے، کیوں نہیں آندی؟ آہدی اے، بابا، میݙی طرفوں میݙے چاچے کوں ہک پیغام چا ݙیویں۔ اوکوں آکھیں زخمی کناں آلی دھی پئی آہدی ہاوی، توں خیمے ولا کہ نہیں آیا، میں شام اچ ولا کہ نہ آیا، میݙے توں میݙے چاچے کوں ڄاندا ہے حیا۔ بس سارے ماتم کرو، سارے سر دا ماتم کرو۔ توں خیمے ولا کہ نہ آیا، میں شام اچ ولا کہ نہ۔ چلو مر کہیں نہیں ونڄݨا، تھکݨ والا میݙا خون ہی نہیں۔ تساں وت وت پئے رکیندے ہو تاں میں ہک ویݨ دا اضافہ کرینداں۔ جتنے روندے پئے ہو سارے ٻول کے جواب ݙیو، پیو دا بدلہ ہووے تاں کون ݙیندے؟ ٻولو، پیو دا بدلہ ہمیشہ پتر ݙیندے نا۔ حسین دی دھی ایہو جیہاں ویݨ کیتا ہے، پوری شام ہل ڳئی ہے۔ تیݙے قاتل، تیݙا بدلہ میݙے کولوں گھنیندے، جے سچ پچھدا ایں تاں ڳئی میکوں ہے ایہا ڳالھ کھا۔ یزید تھک ڳئے لکھا۔